منگلا ڈیم نا پانی جیسے ہی فل لیول تک گیا تاں پانی لوکاں نے گھراں وچ گھسی گیا ہے۔ اے وی پانیاں نے اندر آئی گیا۔ اتھا لوک رہی رہے سن، انہاں اتھوں اپنا بوڑیا بسترا چایا تے اپر چلے گئے۔ پٹھان رہنے سن، باہر رہنے سن۔ تو او پھر راتی جلے کل پرسوں جلے بارش ہوئی، بہت زیادہ طوفانی بارش ہوئی، تو اس نال لہراں نال انہاں نے تو کچھ دیوار شار وی تساں تکیا ہوسی نے، او اگے دسی ہے۔ دیوار شار ڈھئی پئی، تو او ادھی راتی نسی تے گئے، کوئی سامان شامان تساں تکیا ہوسی، خیر اندر چھوڑی او اندر پیا ہے۔ تھوم پیاز شیاز سارا، پکھے شکھے سارا نو، حالانکہ جڑا بندہ تیاری کرتا جانا تو پکھے شکھے لائی کھڑنا، سامان شامان سارا چائی ساتھ ہی کھڑنا۔ او سکے ککر سہی نظر آئی رہے، لمے پے ہوئے۔ ادھر بھی گیا، ادھر بھی گیا، ادھر کوئی برے حالات ہے، بانکے دیہاڑے ہوئی گئے۔ ہن تک کوئی بننے کا حالات، بیچارے مکان، اندر سارا سامان چھوڑی رہنا۔ ارے راتوں رات نسے۔ کیا کریں، جنہیں جانا پیاڑیاں، میں سامان نہیں نہ تکنے پھر ماشی جی۔ سامان اتھے ہی سٹی گئے۔ سامان اتھے ہی چھوڑی گئے۔ بچے انہاں اپنے چائے۔ بچے چائے، کوئی زخمی ہوئے، کوئی ڈھٹھے، کوئی ٹوٹے۔ جی ماڑے دوستو، السلام علیکم، کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نئی ویڈیو کے نال۔ اس ویلے جا میں موجود ہاں جی، او بیک سائیڈ تساں تکی سکنے ہو، تساں کی نظر اچھنا ہوسی ہے پانی نا بہت ہی بڑا ذخیرہ، یعنی کہ اس ویلے جا میں موجود ہاں جی، او منگلا ڈیم نے کنارے موجود ہاں اور علاقہ کیا ہے جی، علاقہ ہے جی پوٹھا شیر۔ پانی سٹل اسے طرح چڑھی رہیا، اجے لتھا کونی ہے۔ دروازے شروازے زیادہ اس نے کھلسن تے پھر ہی پانی اگے پچھے ہوسی ہے۔ تے باقی ادھر تساں تکنے ہوسو ہے تے تساں کی نظر اچھنا ہوسی ہے اک گھر، یعنی گراں آخی سکنے ہوساں۔ تے گراں کیڑا ہے جی؟ ڈھوک کسراں۔ تے کسراں نے جتنے بھی گھر ہے سن جی، او تے آئی گئے پانیاں نے اندر۔ تے باقی اے جا گھر ہے نا جی، اے بھی پانیاں نے اندر آئی گیا۔ اتھا لوک رہی رہے سن، انہاں اتھوں اپنا بوڑیا بسترا چایا تے اپر چلے گئے۔ تے باقی تساں تکنے ہوسو ہے، امباں شمباں نے بوٹے بھی لگے، تے باقی تساں تکو ہے مک شک بھی انہاں راہی سی ہے، باقی او پھلاں شلاں نے بوٹے بھی اتھے انہاں لائے سن، پر انہاں کی نصیب نہیں ہوئے۔ جسلے او پھل دینے نا وقت آیا تے اس ویلے منگلا ڈیم نا پانی اپر چڑھی گیا، پھر انہاں کی اپنے بستر چانے پے، اپنی رہائش چینج کرنی پئی، او چلے گئے اپر۔ منگلا ڈیم نا پانی جیسے ہی فل لیول تک گیا تاں پانی لوکاں نے گھراں وچ گھسی گیا ہے۔ اک تاں اے تاں تساں گھر دسیا، او پار تساں گھر چیک کرو، بوٹیاں نے پچھے، تاں انہاں گھراں وچ ہی منگلا ڈیم نا پانی چلا گیا۔ تاں باقی ہن تساں کی اس گھرا نے اندر جلنے آں، تاں تساں چیک کرانے آں اس گھرا نی صورت حال۔ دیوار اگر اس نی تساں چیک کرو، دیوار جیڑی ہے نا جی، او تاں ڈھئی پئی ہے۔ چنائی جیڑی ہے سی، او تاں گاڑی نہیں سی۔ تے باقی تساں پانی چیک کرو یا بیک سائیڈ پر نا جی، اے اسے منگلا ڈیم نا پانی ہے۔ تے باقی او امباں نے بوٹے، او تساں تکو نا کوے شوے بنا بیٹھے ہوئے، سری نا بوٹا چھاواں نے طور پر، اے توتاں نے بوٹے انہاں اتھے لائے سن، چھاواں مانے۔ تے باقی اے دیوار جیڑی ہے نا جی، اے منگلا ڈیم نے پانی نی وجہ سے ڈھٹھی ہے۔ ظاہر پانی انہاں دیواراں ترسیا، بنیاداں جیڑیاں ہے سن، او کمزور ہوئی گیاں، پھر دیوار نیچے ڈھئی پئی ہے۔ باقی تساں تکنے ہوسو لکڑاں شکڑاں جیڑیاں ہے سن، او وی ساریاں رڑھی تے ادھر آئی گیاں۔ باقی اے دانی بھائی معائنہ کری ہے، تے اے ہن واپس آئی رہے۔ معائنہ کری آئے ہاں۔ جی۔ سامان شمان ہی غریباں نے اندر پیا وا، سارا کچھ، پکھے شکھے بھی اندر لگے ہوئے۔ ہن کیا پتہ اندر عوام رہنی ہے یا کیسا۔ ظاہر اتھا رہائشی ہے نا؟ جی؟ اتھا بندے رہنے سن نا؟ بندے رہنے سے، لیکن پکھے شکھے لگے ہوئے، سامان شمان اندر ہی پیا وا، پانی انہاں نے اندر بیچارے نے اندر داخل ہوئی گیا۔ پانی کڈو نا۔ پانی کس طرح منگلا ڈیم والے لوٹا کونی آندا انہاں نال؟ لوگ۔ باقی ہن اساں مکان نے اندر جائی رہے ہاں، تساں کی اتھاں نی صورتحال چیک کراں۔ اے تساں پورا تکی سکنے ہو جی، گھر، چھماں شماں نے بوٹے، اے تاں سکی گئے۔ باقی اے واش روم سن، اتھی اگے جاؤ تے او تساں تکی سکنے ہو جی، اتھوں تساں اندازہ کری سکنے ہو۔ باقی اتھے عوام رہی رہی سی ہے، او سامان ہے، چولہے شولہے، تروڑے شروڑے اتھے پے وے۔ تے باقی تساں تکو ہے، تساں نظر اچھنا ہوسی ہے تھوم، تھوم جیڑا انہاں پٹیا سی ہے، او وی اتھے ہی رہیا۔ او اتھے انہاں دیواراں پر ٹنگیا ہویا۔ تے باقی ہن اساں اگے جائی رہے ہاں، اگے تساں تکو لکڑیاں شکڑیاں تساں کی نظر آئی رہیاں ہوسن، ادھر بوٹے شوٹے وی نظر آئی رہے ہوسن چھاواں آلے، اے ہن بیکار ہوئی گئے۔ باقی آ لکڑیاں ہی آں، اے لکڑیاں تساں تکو ہے، او دلیج ہے۔ او اگے تساں تکو ہے، تساں نظر اچھنا ہوسی ہے کمرہ۔ اس ویلے میں چڑھیا ہوا دلیجا نے اپر، دلیجا نے اپروں اگر تساں صورت حال چیک کراں، او بیک سائیڈ تساں کمرہ اک نظر اچھنا ہوسی ہے، ادھر تساں تکو، ادھر تساں کی نظر اچھنا ہوسی ہے کمرہ۔ تقریباً اتھا جیڑے کمرے ہیں نا جی، او چار کمرے۔ اور انہاں نی تساں صورت حال چیک کرو، صورت حال جیڑی ہے نا جی، او تاں بالکل صاف ستھری ہے۔ اس گھرا نے اندر منگلا ڈیم نا پانی گھسی گیا اور اتھا رہائش سی ہے۔ اس نے تساں اگر معائنہ کرنا تے اے تساں چیک کری سکنے جی، اندر تساں کی نظر اچھنا ہوسی ہے پیا وا پیاز۔ تے ادھر اگر تساں تکو ہے تے اتھا بھی اندر سامان شمان پیا ہوا ہے۔ یعنی کہ اے جیڑا گھر ہے سی نا جی، او رہائشی سی ہے۔ تے ظاہر ہے انہاں ذرا جسا اس نے پانی اندر آیا تو انہاں اپنی رہائش جیڑی ہے نا جی، او اتھوں چینج کیتی ہے، اگے پچھے کولا موو ہوئی گئی۔ جسا پانی اس طرح لہسی او اتھے واپس آئی جاسی۔ باقی اس نے اندر لگا ہوا پکھا وی۔ کوئی ہوا نے مارے اتھا انہاں لایا ہوا، کیا سسٹم ہے، کوئی سمجھ نہیں اچھنی پئی، کیونکہ پیاز شیاز وی اندر ہے، ماڑے خیالے انہاں اس پیازاں نے ماریاں لایا کہ پیاز خراب نہ ہوئے۔ او پار تساں تکو، تساں نظر اچھنی ہوسی ہے ٹینکی وی، واش روماں نظر اچھنیاں ہوسن، واش روماں وی اس پانیاں نے اندر آئی گئیاں۔ ہن مڑی اساں اتھوں مارنے آں چھال، نیچے جلنے آں اور تساں کی باہر نی صورت حال چیک کرانے، کیونکہ اے جیڑی صورت حال ہے نا جی، او تاں اس گھرے نی ہے۔ تے باقی باہر گرائیں نی صورت حال کیا ہے، ذرا باہر جاساں تے پھر تساں چیک کراساں نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ جی ٹھیک ٹھاک، تساں سناؤ، ٹھیک ہو؟ اللہ نا شکر۔ کیا نام ہے ماڑے پرو نا؟ چوہدری وقاص پوٹھا۔ اتھاں مقامی ہو؟ جی ہاں، اتھاں نے مقامی۔ اساں اتھاں پچھے ایک گھر تکیا ہے۔ جی ہاں، جی ہاں۔ تے اے کیڑی ڈھوکا اچ گھر اچھنا ہے؟ اے کسراں آلی ڈھوکا وچ اچھنا گھر، چھپڑی اپر ہے، بن کسراں ہے۔ ٹھیک ہے۔ تے اس جگہ جیڑا نی گھر اچھنا پیا تے اتھا پانی آئی گیا، اس وجہ نال جیڑے بندے اتھے نے سن، او اپر ٹون چ لگے گئے، کافی نقصان انہاں نا وی ہوئی گیا۔ پر ڈیم آلیاں تے پہلے ہی انہاں کی وارننگ دتی سی، پر پھر نہ جان بندے تے پھر انہاں نی جیڑا ہے اپنی مسٹیک ہے، تے جیڑا نقصان کری تے اپنا تے گئے اتھوں تے۔ اتھا اساں تکیا ہے کہ اندر سامان وغیرہ وی پیا ہوا سی۔ ہن سامان پیا سی، مساں مساں ہی نکلی تے گئے تے اس ماڑی جیڑا نی کوئی چیزاں چائی سکے، جیڑیاں چانے آلیاں سن، او چیزاں چائیاں نے ضرورت آلیاں۔ جی۔ باقی جیڑیاں چیزاں او اتھے ہی چھوڑی پھر۔ جا ایمرجنسی چ گئے ہو؟ جی ہاں، ایمرجنسی جیڑا نی او گئے اتھوں۔ پھر کیا او مڑسن اتھے؟ ہن جس ٹائم پانی اتھوں لتھا تے پھر ایہہ جیڑا ہوئی سکنا جے کندھاں شندھاں واپس ریپیئر کرن، دوبارہ چیزاں ساریاں تے پھر واپس ہوئی سکنا، آئی جان، پھر مال ڈنگر رکھسن اتھے ہی۔ پھر اتھے ایہہ ہے پٹھیاں شٹھیاں نی سہولت ہوئی جانی، اس ماڑوں جیڑا ہے عوام کی کافی فائدہ ہے اس جگہ۔ اتھے اپر ٹون چ لگے جاؤ، اتھے پہاڑیاں ہی پہاڑیاں، نہ پٹھے، نہ لینی، نہ دینی۔ اس ماڑوں جیڑا نی عوام جیڑی اتھے جگہ پسند کرنی تے اتھے جیڑا نی نی اے سہولتاں جیڑیاں جس وجہ نال واپس جیڑا نی اتھے اچھنی۔ ذرا ہن پانی چڑھیا تاں ہن ذرا اس طرح نیاں سہولتاں نہیں ہونگیاں۔ ایہہ گل ہے۔ جب پانی لہسی تاں اس ویلے ذرا مال پٹھے جا۔ تے ہوسی سسٹم سارا کچھ۔ جا۔ تے باقی پانی ہن لہی رہیا یا کیا سسٹم ہے اس طرح؟ پانی ہن آہستہ آہستہ لہنا پیا، تے ہوئی سکنا کافی ہن ادھر وی منگلا ڈیم نا وی دروازہ کھولے آنے نا۔ جی۔ جا، تے ہن تکنے آں جے کتنا پانی لہنا، کیا کوئی سسٹم ہونا۔ تے پوٹھے نے کیڑے کیڑے ڈھوکاں جیڑیاں آئیاں اس سوں ڈیمیج ہوئی آئیاں پانی سوں؟ پانی اپرلے پوٹھے لگے جاؤ، اتھے وی کافی مکان جیڑے نے او تکو بننے کول کافی جگہ سی مکان شان جتھے، اتھے وی پانی گیا لوکاں نے گھراں چ، لوک ویسے وی تکنے رہے جے پانی نہ ہی اچھے اتھے۔ جی۔ پر پھر وی انہاں وارننگ دتی سی کہ پانی اساں چاڑساں۔ اتھے وی کافی نقصان ہویا، جس نی وجہ نال لوک جیڑا نے نسے ایمرجنسی وچ چیزاں شیزاں چھوڑی اگے پچھے جیڑا نے لگے گئے۔ اس ویلے اساں مکان نی بیک سائیڈ پر آئی گئے ہاں جی۔ بیک سائیڈ بھی اگر تساں تکو تاں تساں نظر اچھنا ہوسی پانی اس نے چوں پاسے پھریا ہوا ہے۔ اے اوہا مکان ہے جس نے اساں اندر گئے ساں، جس نی دیوار ٹٹھی سی ہے اور اس نے چیک کرایا سی، اس نے اندر سامان پیا ہوا ہے۔ تے باقی اس نے بیک سائیڈ پر پھر تساں نظر اچھنا ہوسی ہے واش روم، ٹینکی نظر اچھنی ہوسی ہے، اور نال ہی اگر تساں تکو تاں تساں کی دو قلعے نظر آئی رہے سن۔ اے قلعے جیڑے ہیں نا جی، اے اتھے سی ہے کھوہ، تے کھوہ جیڑا ہونا سی ہے نا، پورے علاقے، پورے گاؤں کی اے سپلائی کرنا ہونا سی ہے پانی، خاص کری تے اے جا گراں ہے نا جی پار اسی کی۔ ہن اس کھوہ نے اندر وی منگلا ڈیم نا پانی بھرن گیا، ذرا کھوہ ہوئی گیا کور۔ تے باقی اس بیک سائیڈ تساں تکنے اس اتھا انہاں رکھے ہوئے بٹے، تے بٹے اس وجہ سے رکھے ہوئے انہاں کہ پانی نہ بٹیاں نے اندر ترسے، نال اتھا پچھے دروازہ ہے، تے دروازہ کھلے نا، پانی جیڑا اندر جائے نا، او گھٹ جائے، زیادہ نہ جائے۔ اور کیونکہ دروازہ کھولنا چاہے تے کھولی نہ سکے، کیونکہ اتھے اندر انہاں قیمتی سامان پیا ہوا ہے، تے سامان وغیرہ چوری نہ ہوئی جائے۔ اے جا گراں ہے سی جی، ڈھوک کساں کافی بڑی ڈھوک سی ہے۔ پار تساں کی نظر اچھنے ہوسن گھر، اس گھرے چ وی لوک ادا کھڑے رہے، تساں کی نظر اچھنیاں ہوسن منجھاں شنجھاں، ہن تساں تکنے ہوسو لائٹ شائٹ وی بلی وی، ادھر ادھر پھرو، اے تک تساں کی نظر اچھنے ہوسن گھر۔ اے گھر جیڑے ہیں جی سارے پانیاں نے اندر آئی گئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ الحمدللہ جناب۔ کیا نام ہے ماڑے پرو نا؟ عابد حنیف۔ اتھے بوڑی گراں رہنے آں جی۔ اج کدھر آئے سو ہے؟ اے ڈیماں نا نظارہ تکن آیا ساں جی، پانی تھوڑا جہا لہنا شروع ہویا تے اتھے کوئی پٹھان رہنے سن۔ کہ جا، اتھے پار؟ ہاں، اتھے پار کوئی پٹھان رہنے سن، باہر رہنے سن۔ تو ٹھیک۔ او پھر راتی جلے کل پرسوں جلے بارش ہوئی، بہت زیادہ طوفانی بارش ہوئی، تو اس نال لہراں نال انہاں نے تو کچھ دیوار شار بھی تساں تکیا ہوسی نا، او اگے دسی ہے۔ دیوار شار ڈھئی پئی، تو او ادھی راتی نسی تے گئے، کوئی سامان شامان تساں تکیا ہوسی، خیر اندر چھوڑی او اندر پیا ہے۔ تھوم پیاز شیاز سارا، پکھے شکھے سارا نو حالانکہ جیڑا بندہ تیاری کرتا جانا تے پکھے شکھے لائی کھڑنا ہے، سامان شان سارا چائی ساتھ ہی کھڑنا ہے۔ او سارا تکو جی، اے لہراں شہراں تکو، بڑے دورا جیاں لہراں جانیاں سن، بڑا گند شند اس طرح پیا ہوا لہراں۔ جتنی ہوا تیز ہونی اتنی زیادہ لہراں ہونیاں۔ تو پھر اس نی وجہ تو کافی نے ڈیمیج شیمیج ہویا، ادھی راتی چوارے نسی تے گئے۔ ایتھے کدرے کول کوئی آنے کوئی گراں چ کدرے کوئی مکان گھندا نے، کوئی جگہ لبھی نے، وقتی طور پر اتھے سیٹل ہوئے۔ تے مڑی ایسن اتھے۔ ذرا جے اندر سامان پیا تو بیکار ہو جاسی ہے۔ ہاں، نہ، نہ، ہن اتھے ہی کدرے ہوسن نا جی، کیا پتہ راتی کس طرح نسی تے گئے، کیڑے حالاتاں نسی تے گئے، کیا پتہ اتھے بھی کوئی جگہ کی جی لبھی نے، تے مڑسن ظاہر ہے سامان شان اپنا چاسن تے ہن پانی لہنا شروع ہوئی گیا تے انہاں دعا کیتی ہوسی، چلو پانی لتھا تے مڑی ایساں تے مڑی چلو اپنے گھرے وڑی جاساں۔ کیا تو انہاں غریباں نی دعا لگی ہوئی ہے کہ تے پانی لتھا ہوا ہے؟ ہاں، نہیں، اے غریباں نی لگنی، جیڑے اساں نے دور ہاں، اساں تے آنے آں، یا اللہ ہور چڑھا ہے۔ اساں کیا فائدہ ہوسی چڑھنے نال؟ ایویں اساں بس جی پانی تکساں۔ پانی بھی۔ بندے پر لوگ جائی تے کیا کرنے؟ اے جی کھلتی روز کھلتے ہونے جی، ڈیلی جانے اتھے جائی تے پانی تکنے۔ ویو بنسی ہے۔ ویو بننا، انجوائے کرنے بس۔ کوئی لوگ مچھیاں لبنے، دور لگا جانا پانی تے پھر لوکاں نی زمیناں نو جنہاں نی انہاں کی تے چلو ہوسی فکر جے پانی لہسی تے پانی کنکاں شنکاں راہساں تے چلو کوئی فصل ہی فصل ہوسی تے، لیکن جنہیں نی تو آنے چڑھیا ہی رہ، ساڑا کیا جانا۔ ذرا باقی میں بہت سا اتھے اچھنے منگلا ڈیم نے ایریا تے اساں اتھے کافی حبس وغیرہ محسوس ہونی ہے، تو تساں کی بھی اتھے کوئی ذرا ہوا شوا اس طرح کی ہونی ہے؟ حبس ہونی، جے کدے ہوا نہ چلنی ہوئے تاں پھر بہت گرمی ہونی، حبس بہت زیادہ ہونی۔ ہوا چلنی رہے تاں پھر ذرا ڈیماں نے اپروں ہوا گزری تے اچھنی تاں موسم ٹھیک ہو جانا تھوڑا۔ منگلا ڈیم تساں نے اتھے ایریا چ چلنا ہے۔ جی۔ تے ذرا کوئی مچھی شچھی کتے کھادی نے کونی تھانی منگلا ڈیم نی؟ ماڑا بھرا جنوں دو واری آیا، ایک مچھی نہیں لگی۔ میں آ ماڑے کول نہیں اچھنا، جلے ڈیلی اچھنے لوکاں نے جنہاں نا کم ہے ظاہر ہے، کوئی کم ہویا کسا بندہ جڑا جاننا جڑا کرنا رہنا، اسے کی صحیح علم ہونا سارا گل ہونا، ایویں نہیں ہر بندہ جائی تے۔ نہ، جسی نہ پتہ ہویا، او ڈور بائی تے بہی جانا ہے، کوئی نہ کوئی لگسی ہی ہے۔ قدرتی طور پر جڑا اللہ جس نے کرم کرا، جس نے فضل کرا، اس نے وہی لگی جانی، ٹھیک ہے، لیکن ساڑی نہیں لگی تاں اساں، چلو۔ تو باقی ہن کیا بنے، پانی ہن لہسی ہے یا کوئی تھا؟ پانی لتھا نا جی، ہن لہسی، ہن بلے بلے جاسی۔ تے انہاں لوکاں پٹانا چاہیے جے غریب لوک جنہاں نے گھر ہے سارا کوئی گھندے وے سن کسے کولوں تے جی۔ انہاں تے دعا کیتی ہوسی، چلو لے تے جائے۔ بارش پھر بنتی ہے اپروں، کیا بنے اس نے؟ بنتی بھی نا جی، اس سمر تو کونا جی، یہ ڈری تے گئے نا جی، اگے تے ہنگامی صورتحال ہی نسی گئے تے بارش جس ویلے ہوسی تے نال پھر طوفان جس ویلے ہوا تیز ہونی، اس نے لہراں بہت زیادہ ہونیاں۔ ہن اساں واپس جائی رہے ہیں جی گھرے آلی سائیڈ، راستے ساں تکو ہے صورت حال، سکے ککر ساں نظر آئی رہے، لمے پے ہوئے، ادھر ساں تکو ہے ککر، اگے ساں تکو ہے بند سی ہے، اتھے بند بدھا گیا ہے آبادی کی، پانی نہ جائے۔ پار ساں تکو ہے۔ پانی تو بھی گیا۔ ادھر بھی پھر جانا پانی۔ پانی گیا یار، ادھر بھی گیا، ادھر بھی گیا، تکو نا برے حالات بانکے دیہاڑے ہوئی گئے۔ ہن تکو نا بننے نے حالات، بیچارے مکان اندر سارا سامان چھوڑی رہنا۔ ارے راتوں رات نسے۔ کیا کرے جنہیں جانا پیاڑیاں، میں سامان نہیں نہ تکنے پھر ماشی جی۔ سامان اتھے ہی سٹی گئے۔ سامان اتھے ہی چھوڑی گئے۔ بچے انہاں اپنے چائے۔ بچے چائے، کوئی زخمی ہوئے، کوئی ٹٹھے، کوئی ٹوٹے، کیا پتہ کیا ہویا انہاں غریباں نال۔ کیونکہ بھائی ہوری بانے سے کہ بڑا زخمی ہویا بچہ، انہاں نے دیوار بھی ٹٹھی ہے، ہن جے ٹھینا شروع ہونا تو پھر بندہ نسنا ہی ہے نا۔ ہاں۔ انسان کی اپنی جان، ہن تک وہ پانی اے ساڈے کول ادھر بھی پانی آیا، ادھر بھی پانی آیا۔ پانی آئی گیا۔ دانی بھائی، یہ بھائی کہ دو پاسا پانی پھری گیا، تو باقی یہ بند ہی اتھے رہی گیا۔ تو باقی اس وقت کوئی سائیڈاں جنگل کتنا ہے، اتھا دیہاڑی خوف لگنا، تو بعد کی راتی بندہ اتھا کیا اچھا ہے۔ اساں کی ہن اتھوں ڈر لگی رہیا، تو اساں ہن نسنے پے گھرے آلی سائیڈ۔ میں ٹیمے نال بندہ اتھوں نکلی گیا، تو چنگی گل ہے، ایڑا پچھلے دن نکلی گیا، تو پھر کیا ہو گیا۔ تو نال اس وقت نئے اجازت، ساری خدمت اس طرح اساں نئی نئی ویڈیو کے ساتھ حاضر ہونے ہیں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔